बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम मिनल मुअमिनीना रिजालुन सदक़ु मा आहदुल्लाह अलैहि फमिनहुम मन क़ज़ा नहबहु व मिनहुम मन यंतज़िर व मा बदलू तब्दीला। सलावत। हुर्मत मुहर्रम कॉन्फ्रेंस बउनवान हिफ़ाज़त व पसदरी दीन इनेक़ाद बांदे तहरीक बेदारी उम्मत मुस्तफ़ा उलमाए किराम तुलाब अज़ीज़ मुंतज़िमीन बिलअख़स उस्ताद मुहतरम अक़ाए सैयद जवाद नक़वी साहब तहे दिल सरा शुक्रिया अदा कऊ उदोई ता खिराज तहसीन पेश कऊ टोलो उलमा होता दी जवान नस्ल बेदारे दपारा दी जवान नस्ल शिरक व बिदअत व खुराफात न बचवले दपारा दी जनाओ शख्सियत खिदमत सदी अगा रोज़ रोशन व तवाज़ेह दी एचो मनल न मनल दी खबरी से ताल्लुक़ न लरी उदा अहमियत न लरी। आवाए मुहतरम आखिरी व जुमला हुई सदग दे कॉन्फ्रेंस इनेक़ाद मौजू हो हुर्मत मुहर्रम दे खो ज़िक्र दे मौजूद दावर मज़लूम बकौर दे वशी मौता दे डॉक्टर अली शरीयती नवरल्लाहु मरक़दहु अगर यू कौल यो तरोगलो गर्चे जहन के माँ सो अगर यू नो इजाज़त सरा तो सो पढ़ो कड़ी सदा दुनिया ता उलमाओ या खुतबाओ या ज़कीरिनो या शुअराओ दे फ़र्ज़ंद ज़हरा कुम ज़िक्र से कड़े दे अगा यो दे ज़ख्म ज़िक्र कड़े दे यो दे तंद ज़िक्र कड़े दे ओ यो दे अलवगी ज़िक्र करे दे तकालीफ़ो ज़िक्र करे दे। यकीनन ज़िक्र हुसैन इबादत ते ज़िक्र हुसैन शरीयत ते ज़िक्र हुसैन दीन दे ज़िक्र हुसैन तहफ़्फ़ुज़ क़ुरआन दे ज़िक्र हुसैन तहफ़्फ़ुज़ वहदानियत ते दी खबर की इत शक निश्ता ख्वाहुकुम असल हदफ ते दगो सदा मो ज़िक्र को ज़ख्मुना अलवग तंदा दिसरा अवाम मुदुर ज़ियात महमूर करे दे चाकुम असल हदफ ते यो दा अगता मुतलाई नशु यो आगा अवाम कुम दे आगा असल हदफ ना मु यो सपोरी खबर न दे गड़ अटिम नज़ाकत वाजिना इख्तिसार सर ज़िक्र कौम असल तकरार दकी की अर्ची खबरे उलमा वके टोलो उलमा ज़िक्र हो कोई मौंता यो अदना तालिब इल्म इतशी ज़िक्र के इतस भी आई खुबिया बरहाल आगाच इमोज़दादी अगबान ज़वायम असल हदफ व मकसद इमाम हुसैन कुम दे अगना ज़ोन आविलेशम अक्सरियत अहल मिंबर का सोन उतादा गुजारिश कौम समूह तो सी ना अशनोयू यो तो सपूरी मो तो तियरी ने देखड़ी का अशनो वाई यो मुतियरी उदकड़ी वाई यो मुदीन मख के न देखड़ी उसा मुसर टेमस्ता पकोर दे हदफ व मकसद क़ियाम फ़र्ज़ंद ज़हरा म दुनिया तो वख़ी आ हदफ व मकसद ने मुजोन जोन खबर को अवाम खबर को मु अवाय मुहतरम लगा संग ज़िक्र को इस्लामी इंस्टीट्यूट उदा इदारे तबलीगत तरफना यो दार शुरू दे सदे आगे बानी इमो आगे अखलाक हुसैन शरीयती अल्लाह रब्बुल आलमीन दिता नूर दे जवान नस्ल दे तहफ़्फ़ुज़ व दे आगे दे तामीर दे रूहानी तामीर मज़ीद तौफ़ीक़ इनायत की चाहे कि बैअत ख़ुतूत कुफ़ा उसरा अमर बिल मारूफ़ व नही अज़ मुनकर द मौज़ूआत थी मुटुल त दावत फिर कहूँ पकोर दादे चाहे कि साबोना द्रो बजो ना पिंजो पूरी हुई सो पूरी मजलिस न दी शुरू अगर कि पकोर दादे मुँह तो से टूल तुलबा पकोर दे अगयून उलमा शिरकत वकी अगना डेढ़ समूज द कवायश इंशाअल्लाह डेढ़ समूह आवाम तवेर कवायश
علماء کرام، طلاب عزیز، برادران عزیز، هدف و مقصد قیام امام حسین بکور دا دے علماء دنیا تا څرګند کی وہی خی آیا جڑا و فریاد امام حسین مقصد دی قیام، آیا الوگی تندی حالات کے خالق و تحفظ مقصد دی امام حسین؟ نا، انما خرجت لطلب الاصلاح فی امتی جدی ان امر بالمعروف وانہا عن المنکر. دیر واضح الفاظ دی اس فرزند زہرا د خپل رسول الله خپل نیک رسول الله د امت اصلاح کول مقصد وو. اصلاح چی سره کیږي؟ اصلاح آر داور ظالم دی، آر داور مشرک دی، آر داور بدعتی دی، آر داور ملحد دی، آر داور گمراہ اغتا مقابلے کی ڈٹ کر ودراول دا ہدف تے. چاہے اغا اندرونی معاشری کی وی یا اغا بیرونی معاشری کی وی یا اغا دے اسرائیل شکل کی وی یا دے امریکی شکل کی وی یا دے اغوی حمایتیانو شکل کی وی، ہر ایو طالب علم نوانی سای و غٹ عالم تا دے فرزند زہرا، فرزند دین، فرزند شریعت، رہبر معظم آواز بوندے لبیک ولل سرا مختو در دل پکور دی. ایمو بواس نہ رسی گی امریکی بوندے، ایمو بواس نہ رسی گی اسرائیل بوندے، آواز بوچتام بیلے نشم برخلے بیلے نپرگدم. اخپل معاشری کی خوچی تا امریکہ اسرائیل نوی، ایمو جوان نسل گمراہ دبارہ خوچوک رو وطلی نوی، اگر لباد مومن وہ ہدف و مقصد اسرائیل وی. دخترم تا پکور دا دے مو لگ متوجہ شو ازکا آل تا بی مو لوس نو رسی گی امریکی خلاف دے اسرائیل خلاف آواز بہوچتا ہو آرس بھی آئیو خو اکم ہدف و مقصد دے اغد لگ نظیر خپل معاشری بوندے وچو آغا مقاصد دے اغو کفار و یہود و نصراو خودال تا نویر وطلی مو کے دا بوندے نظیر چول پکور دے. بل یو گزارش کوم اٹولو اغیونو تا سورا مو تو سے اہل منبار کا سون سیو مو اخلاق سے نغو خو دی بوندے فیصلہ کڑی دے اغا دا پکور دا دے مجلس نمخ کے کمو دی اہل بیت و ذکر مجلس کی کہو نہ پکور دا دے مجلس نمخ کی مو ابتدا دے مجلس دے قرآن تلاوات سو کو منتظمین امام برگاہ سورہ یوئے چوتھے مو آواز رسی گی پکور دا دے کم از کم ایوی سوری تلاوات خوما خو وشی. ازگا مجالسو کی قرآن ذکر کا چیتا یو مولوی صاحب یو دعا یتونا یو دعا حدیثونا یو دعا یتونا ہوئی لویب یو سرنامہ کلام کی اومانس کی تبلیغ ہدایت پارا نور چکم دے امو مجالسو کی دے قرآن تلاوات نہ ہونے کے برابر دے. کچیر قرآن و اہل بیت اوبن لجدا ندی نہ ذکر اہل بیت سراسرا تلاوت کلام مجید سکم دے آغا خواہ مخواہ ضروری دے. مخو انشاءاللہ ارادہ کری دے سخ کریان نئی سفارک نہ کئی خپلکا ہوئے دو سباد خبرہ نہ دے اوالے وہی معاشرے تا عوام تا ہوئے عوام خود سی تو سرا عوام خود تو سرا مزال کئی یہ قرآن تلاوات وشی پکور دا دے ابتدا دے اغ مجلس دے قرآن اغو پاکو و نورانی آیاتو نوشی دغ باندے دیر زیاد توجہ ورکول دی و دی سرا از اغیون کم امو علماء کرام دی و منتظمین دی یا طلاب عزیز دے تحریکی بیداری امت مصطفیٰ اغوی تزداوات ورکوم انشاءاللہ اغیون اتوار پوری زیبا مرکزی ادارے تبلیغات تراپنا پیغام محرم عنوان باندې کنفرنس وی سمو تاسو بیا یو ورنداشه یو بیٹا کوکو یو نشست وکو عوام تصویر کول دی مو تاسو ټول سلاوانه په وځوي شي په کور دا د سمو دورې ډیر خاروغه تیاری وکو اخیری خبره کوم ایمو اکثر محافل کی وی اکثر کوشش دا وکوي بجای دا څه د بلچو د عقایدو بلچو د مذاهب او مسالکو د غو سوچ او فکر بعد به نوم په کور دا د زد خپل د مذهب د خپل فقه د خپل دین د خپل هغه پاک لیاري اكم عظمات او فضیلات هغه بیان کوم ټول نه زیات فوکس دغه خبره باندې کبیا مثلا ما غونډه یو نه لایکاس یو نه لایک طالب علم منبر ته خيږي هغه سره نور څه نه
هغه د چا مذهب چیړي د چا عقیده چیړي یو چې چیړي یو چې چیړي ایدی نتیجه خبرې چی شه ده ایدی نتیجه همو د ټول متفق ور باندې خیمه ده څه یو د تیاری نشته یو د چیزدانه چې د تیار نه دی کړي آیا دی بل مذهب د پاره بل چا مذهب عقیده توهین د پاره مو سره ټیم شتا مو سره د خپل مذهب فضایل کم شو د خپل مذهب فضایل مو سره تمام شوې دي په کوردار دی باندې مو ډیر زیات فوکس وساتو اغیون د تاسو یو بیا د زړه اته غیره زه شکریا ده کوم